IShowSpeed، هذا ال YouTuber اللي بيوم من الايام انشهر بكل مكان بالعالم. لا تقول لي انت ما تعرفه، لا تقول لي انت ما تعرفه، هو مو عربي، هو اجنبي، بس لا تقول لي انت ما تعرفه وانت عربي. هذا ال YouTuber انشهر بكل مكان بالعالم لانه يسوي اشياء مجنونة وخارجه عن العقلانيه. وهذا ال YouTuber كلش يضحكني، كلش يضحكني. بالبدايه، IShowSpeed يا اخوان، طريقه نجاحه ترى يا اخوان جدا صعبه، لانه هو نجح وانشهر بسنة 2022. بسنة 2022 شخص gamer وعند الاجانب اشتهر، فهاي شغله صعبة كلش انه gamer يوصل للمرحلة اللي وصل لها Speed. يعني بالسنوات ال5 الاخيرة اثنين بس وصلوا مراحل قوية من ناحية ال gaming او الالعاب، واحد عربي وواحد اجنبي، ابو فله و IShowSpeed. حتى اكون صريح وياكم، okay، اذا ما مشترك اشترك بالقناه، يعني بشنو حلفك؟ والله يا اخوان بقى كلش قليل نوصل 100 الف مشترك، فيعني سرعوا واشترك يا اخي، اشترك سهلة. حتى اكون صريح وياكم، انا يا اخوان كنت من قبل كلش مقرر انه انشر فيديو على IShowSpeed بهاي القناه، بس اليوم شفت هي اللحظة المناسبة انه انشر مقطع على IShowSpeed. ليش؟ تفضلوا اعزائي المشاهدين، IShowSpeed حسابه الرسمي ناشر story قبل 14 ساعه، prayers for فلسطين ان شاء الله، يعني صلوات لفلسطين. خلينا نسمع شو يقول. Yo, I just got this message from Chunkz, bro. This is honestly insane for the stuff that's going around in Palestine, man. Seriously, prayers to y'all, and I'll be donating to y'all. This is making me sick to my stomach, bro. From the bottom of my heart, bro. If you're from Palestine, this is crazy. I love y'all boys. I will be donating to y'all, okay? I love every single one of y'all, and free Palestine, bro. يعني هو الزبدة انه قاعد دي يقول شنو اللي قاعد دي يصير في فلسطين، دي يخلي بطني توجعني. هو عارفين ايش قال، انا كلش مقهور وانا وياكم، دائما وياكم، وراح احاول اتبرع همينه قد ما اقدر. والله يا اخوان صراحة الموضوع ياثر، لان شخص مثل شهره IShowSpeed يدعم القضية الفلسطينيه، هذا الشيء بصالحنا كلش هواي. طبعا هذا الشيء شفناه اكثر من مرة من IShowSpeed، مو اول مره. هسه حشوفكم شلون Speed يدعم فلسطين. Speed بده يفجر اسرائيل، يفجر ليبيا بالغلط. Do Israel? Well, yeah, let's do Israel. Bye bye, Israel. Where's Israel? Israel is right here. Free Palestine! No. No, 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 stop, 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 stop. Stop, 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 stop! Stop! Alright, not that bad, not that bad, not that bad, not that bad. آخ. طبعا الكهرباء. كل الفيديوهات اللي IShowSpeed يقول بيها free فلسطين او فلسطين حره يعني. Israel, hi. Israel? Yes. Free the Palestine! No. No! No! No. No! Free you! يقول له free you. Free you! Free your daddy! Free your mama! يقول له حررك، ترجمتها حررك. You're the best streamer out there. Thank you, bro. Are you in jail right now? يقول انت بالسجن. حقيقة IShowSpeed وحقيقة دعمه لفلسطين، الجانب المظلم لل YouTuber. صراحة انا مهتم اشوف شنو الموضوع. كان في streamer لطيف ومسكين بحاله بيعمل بثوث على اليوتيوب، وفجأة تعرف عليه العرب وحكوا له وقف، ايش قد عمره هو؟ اتوقع 16. IShowSpeed age 18 سنة، اوه صار 18. وفجأة تعرف عليه العرب وحكوا له Say لا اله الا الله. انفجع الزلمة، قال لك ايش في؟ ايش لا اله الا الله؟ مين انتو؟ شو بدكم؟ بكل بساطة ردوا العرب عليه وحكوا له say الله اكبر، say الله اكبر. جلطوه العرب، انفصم الزلمة، هو مش فاهم شو معناها اصلا، من العجقة صار يحكي الله اكبر وهو يصلي صلاة المسيحية. انا اول بس اليوم راح اثبت لكم انه هذا ال streamer عنده ال IQ 600 من كثر الذكاء وقاعد بيضحك علينا كلنا. اكيد. يعني اكيد، يعني الصراحة مع احترامي غبي اللي يفكر انه هذا تصرفاته طبيعية. وفي بث من البثوث كان يلعب فيفا ودخل معاه مسلمين على تحدي اللي بفوز بعطي الثاني فلوس. فالمسلمين فازوا عليه واستغلوا الفرصة وقالوا له يا عمي خلي فلوسك بجيبك، احنا بدنا منك طلب واحد وبسيط، تعيد الكلام من ورانا. نخليه يحلق حاجبه الثاني ولا نخليه يلا حيوان. يحلق حاجبه الثاني ولا نخليه يا رجال خليه يدخل الاسلام. What? Okay, listen, Speed, listen, listen, listen. You have to say أشهد أشهد أن أن لا لا إله إله إلا إلا الله. الله. واشهد. Welcome, welcome. What did I just say? Okay. كمل. Okay. كمل كمل. Okay, now, واشهد. Why I should do? Why I should do? ان أن محمد محمد عبده عبده ورسوله. ورسوله. الله اكبر سبيد. Welcome. Welcome سبيد. الله اكبر. بس صار اشي كثير غريب بهذا البث، العرب شافوا انه متجاوب كثير معهم، فطلبوا منه يشغلوا له قرآن لعل وعسى يشوفوا منه ردة فعل جيدة امام عشرات الاف. الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم. There is translated Quran, actually. والذين يؤمنون بما Bro, what is I that? muted them. What is that, bro? مجرد ردة الفعل اللي شفناها فيه بتثبت لنا عظمة القرآن الكريم وتأثيره على الأنفس، حتى لو ما كانوا فاهمين معناه، سبحان الله. والدليل على تأثيره الإيجابي، صار سبيد يشغل قرآن مع ترجمة للغة الإنجليزية ببثوثه. يعني الموضوع اجى من تحشيشه، بس علموه على هواي اشياء. مالا إنشالله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. ضايج، فرحان، خايف، يضحك، يقول الله اكبر. نيجي لأهم نقطة اللي هي الدعم الكبير اللي بيقدمه سبيد للقضية الفلسطينية. أغلبنا بيفكر إنه سبيد صار يدعم القضية الفلسطينية من خلال العرب اللي بيكونوا بالبث تبعه أو العرب اللي بيدخلوا يلعبوا معاه، وهذا الكلام أكيد غير صحيح. قصة دعمه للقضية الفلسطينية هو أساسا بسبب حبه ودعمه لكريستيانو رونالدو، يعني أي شيء بيعمله رونالدو هو الصح والعكس صحيح، يعني سبيد ماخذ أفعال كريستيانو رونالدو كمبادئ لحياته. بس كيف، إيش دخل رونالدو بدعم سبيد للقضية الفلسطينية؟ We know that you have been suffering a lot. I am a very famous player, but you are the true heroes. The world is with you. I am with you. Free Palestine! كنك كنك كنك. Where are you from? I'm from Israel. Oh, you from Israel? Hey, free Palestine! Nah, bro. We need to make peace in the love. It's no free Palestine, no free. Palestine! Nah. ما يتفاهم، ما يتفاهم. 4 to 5 wives. You can't eat pork. Okay. You pray five times a day. Okay. The judgment of day. Wow، لا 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 لا، الموضوع حلو. اتوقع هذا سأله، هو بلندن، okay، وشخص سأله قال له شنو تعرف عن المسلمين؟ وهذا شخص مسلم، صراحه جوابه حلو، يعني بالنسبه لشخص مو مسلم مثل عمره ما يعرف اي شيء عن الاسلام. قال له لازم تصلي خمس مرات باليوم، ما تاكل لحم خنزير، وتصوم. يعني جاوب اشياء حلوه والله، nice. انا ايشو سبيد انسجن في يوم من الايام، انسجن. وينه؟ يلعب طوبة، يلعب طوبة الاسبوع. اريد اشوف بعد مقاطع عن اي شو سبيد. راح نشوف المقاطع اللي شهرت اي شو سبيد يا اخوان. الشغله المشهوره بيه، دائما لازم توقع الحاسبه عليه، ما حد يعرف ليش، ما حد يوميا يوقع الحاسبه، بس الشخص عنده قابليه يوميا توقع الحاسبه يربطه. والله ما دافتي مو على البث المباشر. Show my bowl and shit. Let me show y'all. Let me show y'all a little something real quick, man. Oh shit, I'm tweaking, bro. يلعب العاب غريبه، العاب منقرضه. Okay، يلعب العاب غريبه، العاب ما حد يلعبها بس هو. Hey! Oh! Go make some. No, you're black! لا حول الله. Goodbye, bro. Goodbye. Goodbye. والله ذكرني بنفسي من العاب في الغرفه وحدي. هاي الفعاليات كلها انا اسويها من ابقى بالغرفه وحدي من كنت صغير. Clash Royale. Oh my God! والله يا اخوان هاي شو سبيد رهيب، والله العظيم رهيب صراحه. هذا اسوي حلقه ثانيه حاليا على الفيديوهات اللي يسويها، بس قولوا لي بالتعليقات اذا تريدون انتم اسوي حلقه ثانيه ولا لا يا اخوان، وبس مع السلامه.